عالم لغة تنساي طباباويان الزمدلاو بفولي أب مدر حبشا زلو طباباويانن سرحتي طباباومن تخرت غيرو زدالو تدفينو زصنح عقمي طباب طبيبان داغم نكل عالم أب طباباويان زبصح زنبرن زلون مغلالن تنصلون نكترفن علمو زدالو عالم لغة تحستو طباباويان زنصبارقل እዩ عالم لغة تنساي طباباويان سلام كورات تملكتنا زي عالم لغة ميديا تنساي طبيبان نيو عالم لغة ميديا تنساي طبيبان كل جزء استفعل مدلاوات حيزو كم زقرب زفلت يو نلمون حدا مدلاو حيزنا مسينا لنا كورات تملكتنا اتي نحجي حيزنا يو قريبنا زلنا أرستنا بزعبع قدأتي بهلتاتن لمدتاتن أم مدر حبشا زملكتي يكون مالتيو نزار استزين كرن حري زغرنا ويم دما زغددنا مخنياتات علونا كورات تملكتنا مخنياتو ابزي حج اوان زفالاليو محبرسب حبشا بزتفالاليو ازيوم زيدليو غداتي لمدتاتن بهلتاتن ناتطقع سلازركب زي بهلن لمدن غداي اسكع زخنا كطف غداي اسكع زخنا كطف ويم دما كستحخل نابزخلو درجة نموراد نحنا ون قلسنا كم علم لغة تنساي طبيبان عبرتعنا كنقصلو لينا مالتي بفلاي أمدر حبشا زتفالالي لمدتاتن بهلتاتن اللو مالتي بهلي كنبركلنا الزيوم تقمت الزخنو نحبرتسب نعدي نهاجر زتقمو الزيوم بتعمي تقمت الزخانو بهلتات اللو عب كبابي مدر حبشا مالتيو كابزوم تقمتي بهلتات زين اسم الكوع عندنا أزيوم قدأت زبهالو بهلتاتون أفتح حبرتسبنا كاب ولدنا ورارسة زمصو حدقنيات الزخانو بهلتات اللو مالتيو كورات تملكتنا سلازي بهلي حدا حبرتسب خمتي قدم الناس قلتنا يو تاريخ بهلي كبري مننت ناي حدا حبرتسب زنصبارق والا كان تخنا مسوته تححيزو مسوته غزاو غيزو زمص حدغنيا زخنا بلماد زتوارارسه غداي بهلتاتن غداي لماداتن ونلو ورات تملكتنا طقمتي كاب زبحالو اب حبرتسبنا ازيوم ززوترو بهلتاتن ابنت حبرتسب حبشا ازيو زتحغاغز زتحلالي حويرو زبلع حويرو زستي حويرو زسرح بتعمي زتحزازن روح ياو بتعمي فليز ولا ناي فقري قال لصا زلوو اماني بتعمي هيمانوتኛ اب هيمانوتون صبق زخنا اطخرات زلوو اماني محبرسب يو مالتي حبرتسب حبشا ازي بتعمي ازيوم تقمت زبحال بحالتات يوم مالتي ازي ترى يخونه ناي بعلو سرعة اللو تحبرتسب حبشا كما تصاوون ناي بعلو سرعة شمقلنا ناي بعلو سرعة محدرة ندابا زبهال فليز ولا ناي كبابيو زم حدرلو سرعتات اللو بهلتات اللو بتعمي زقرم زمسطو مالتيو كابز بزترفون ناي السرار حمقبي ناي موسيقى بعلن مننتن زقلصلو موسيقى او ملكه زفالي بهلتات ناي سرح بهلو بتعمي مسات زبال بتعمي صبوات زبالو كمعول زقبهم طقمت زبالو بهلتات خمزلوا زفلطيو خوين كنا مزي تتحزون كابزي زي صبق نولو بهلي كنقصل بو حقفنا يو كنخيد كاو كنا معولو كاو بزبلصه عمعبينا يو كنخيد زقبنا يو خوين كنا مسو تدريو زتلمده غدات زبحالو لماداتون مسوم كقرفو كدربيو يزغبو مالتيو سلازي تم غدات زبحالو لمدታት ብዙሓት አለው ለምሳሌ ከም ልምዲ ለአብነት ማለትይ ንምግላጽ ዝአክል ከም ልምዲ ዝጸንሐ ዝተፈላልዩ ልምድታት አለው ኣብ ማሕበረሰብና ሕብረተሰብና
حدا تحمق لمدي تايلو مثلكم سب نسب فلاليخا تريد من قدي حدا كنسو ملكو أبالعو أماقاقو أسرارحو أساتاتي أو كل بحرياتو حدا كنسو انتو خانا قن سفلالي شماشم هيبقى ناي سبات مقلال سخا زحشخا إخا سخا شوع إخا سخا بودا إخا سخا باريا إخا سخا كمزي إخا نسخا كمزي إخا ناتو حالا بتعمي بزاسكف ملكو بتعمي بزاسكف ملكو مالتيو حبرة سونا كفل على صني حبي مالتيو حزون عالو يقصل يزول مالتيو سلازي زي خمزي عينتها ملاحتها خمزي عينتها تحساسها حزون كقرفي يزولوا حزون كنك على صلينا مالتيو سلازي كورات تملكتنا بتعمي بزقرم كنتات عب كبابينا ويم دما افتي مدر حبشا زبحال مالتيو ازيوم استفعل لي غدات لمدتات لو كمتي زغلصو كغلصو صنحو عب دق سبات فلاليخا نسخا كمزيخا نايبلخا ناي مفرراج زصنحه غدا بهلي زي جيجا ايو منم كراغ زي يخل اونتاو زخنا منم عينت كركولو زي يخل كراغصو زخل حقون زي يولو ناي لماد دحر من قد سلازخنا سو كقرفي زغبو مالتيو كابزي بزلل اندغنا حبرتسب حبشا زتفعليو ناي امركو بعدتاتو ونلو بتعم بزغرم هناتات زلعله امانه كريستيان ارثوذكسي ابزحا كنولن نخلينا مالتي حبرتسب حبشا تزبزح اماني ويم دما مسلميو مسلمين كريستيانن بتعمي بزغرم هناتات امانيو هيمانتኛ አይኑሎ ማህበረሰብ ሙስኡ ካው بزين اسملكو እንደገና ኣብ ዝተፈላላዩ መንገድታት ብዝተፈላላዩ አምልኮታት ዝተጠቅም ማህበረሰብ ኣለና ብልማድ ማለት እዩ بعد أملكوتات زملخ محبرة لنا بطعم زحزن كورة تملكتنا بفلاي سيات ناخذ زملخ اللي بيروا بيجدلوا بيع عبيت عقربات ناخذ زملخ منافست زملخ محبرة لنا كورة تملكتنا اسكاب حجي كمتي لو مقنا بطعمي على محبرة وميدياتات كمحلال في زقنا على كبابي سلخ لخا بطعمي سوم كي ترفه هومو نحد منفس أبرورهم زبل منفس وكيلهم عفتي رواعي سفر ويلهم عفت بحر ناخدو عدما كي ترفه زعدموه أو قدايات أو قال دبدا بيت صحيفهم ناي عدما ورقات خيدهم زوج صحنا أو زدوريو زي كي يأكل ندقنا بطعم بزقر مخناتاتو حلاو دقنا أيو حلاو انسسانا أيو معبينا أيو تحممنا زمحرنا أيو ويلهم اسكاب كنت زي زاكل املخوت زهو بطعم زقر مالتي زي كابي زخف دحر بحلي يلن كورا تملكتنا كابي زحمق نجر يلن كبالي كالي اتمنتاي افت كباب زلو ناي هيمانوت ابتات توم ناي هيمانوت ابوتات زي نقرف زي سرحلو ناي وعلو زغنا نايتم هيمانوت ابوتات عوي دخمت كم زلو زرد خوينو كنا بزتفالي من قد محبرسبنا نزيد ليو لمادات ناتقالع اب زي خن حدغا ناودق يزرك مالتي بطعم بزغرم خناتات زي ام محبراو ميديا زوص اب كباب سلخ لخاز رخبه ابرورم ناول زسيمو اب مرعديو اب دغسات دي او كل غدايات زلو نكركب عدمه زغبرلو صلات زغبرلو محرنا زبحاللو حلاوينا اي زبحاللو بطعمي زدنقلو زخبرلو ناي منفس سرعات بهلاوي انت سلنا يبررم تاريخ توسن ولا ما يبررم ابو رخا ابو قلعو محارينا اي اوسن روا مسينا اب حملتي اموسنو كبابني ناي حفظ جنت ناي مسنو ويتبررو محاري كمي مالت محاري قلعو محارين معبي قلعيو تشا تايزي ملسنا أورارمس قداي انت نقبرت لنا عدميخا إلنا نعدم ورقة صحيفنا أفتو رأس قزقو فتو فاكيت نايم أتوق علي أو يقبر تاو نفاسونا يتمسئن سبونا يجبعسن بسلام يفعلالن تافتداس مالتي أورارمس بسرو نحناس بزي أورارم يعد أي يقبر نداس بزعدي أورارم بطعمي انتخونا عنا بطعمي
بسرو خمز فتارينا ويا خمزو هستاي إندا تبهل أمبر حنا تعمل أخون فلينا نريه كنا ولا أنت حيم مناوني خيرهم اللخو يطيعو እሺ ካብዚ بعد أملخو يلن كورا تملكتنا سلازي محبرسنا أبزي زي خمزي عينة أملاخختان خمزي عينة دحر منقدتات نكقرف كنصعر سلازلنا كلنا كنقالسو سلازقبأنا بي أبزلنا حلينا كنقالسو إزقبأ زي خمزي عينة دعم دحر زخوانا منقد مالتي كورا تملكتنا سلازي اتي أب كبابي سلخ لخاز ترخبه أبرورهم زبهال كمتي تريو زلهم تن ولاديتنا بتعم بزقرم ملكعو أمينة نو ينزلوا مالتي بتعم يزقرم كورة تملكتنا أزيت رأي قانون عبستفعل عليه كبابيتات مدرح حبشة أزيهم بركت زولو نام ميديا زي قرأو بتعمي زسكفو لمادات الله بفلاي زيناي خمسة عينة سيد أنا له خمسة عينة زارت له خمسة عينة له مسانا استولد يحلاوينا يجلس بحال عبوزح كبابيتات الله لمثالي أنا بتعم زقرمكم أركبها بتقرايسي أو كلن كتماتات سجراي نناي وعلم شوم زلوا مالو بتعم زقرم أفتحت أنا سمع خواص بماجو كباب حزي تايب برو زبهل أسرع لك أبرو معركة ترى هو ناتبهل الصواع علو زبهل عملو زوها ركوش من فصلوا مالتي صور بقى ناي ساعة النمل خزغيد مالتي أب كباب عدقرات ونلو يلو سمو عايزكر هون أب مقالة أستفر على بوتات هتالو سلازي زي بتعم حدقين زي تراي زي كونس اسكا مسواتي مسوا خالي نجارات يخفلهم يزما ملخوتات زيهم مالتي سلازي زي كوجد يزلو بفلاي دم هيمانوت أبوتات تي حبرتسب كافتي حزوه زلو حما أن دحرن قودا أن لمادات كترنا قفوه كافتي تخكل زي هوانا مسمر وطيو نافتي تخكلنيا ناي إمنة قودا نان كأتي أو هيمانوت أبوتات وصعرتات كتقورو إيزقباء مالتي خالي انت عينة المدتات اللو حبرتسبنا تعمي زسكف مالتي بوزو حتى من نقطات اللو بك كم بعداوي خاتو وسرو مالتي كم بعداو عم نقطة سرو هذي سب انت حميمو أب كباب قطر تعزوغو تاي بهال زخونة سوي تتحميماس أي ناي ولد أيو ناي بعلا أيو خدان واك حشا أيو خمج عينة نجر جزء الله خمج عينة زدلية نجر نصو يجز الله دحرايك حشا أيو سلازي ناي بعلا أيو ناي ولد أيو زمس أيو زي حكمنا يدلين زي منشلتها يدلين زبهالو بتعم أزيوم حرقنيات الزبخون ولمادات اللو مالتي سلازي نوعلتا أيو أملخوتات يوم زيوم كورات تملكتنا درهو أزور الله برأسا بيزا كونا أي بيزا غيرهم حرود الله قيح درهو سليم درهو صعدا درهو قيح بقيع سليم بقيع ناتبه هذا بتعمي بزحفر ملكعو حيمانة أبزلو عدي همزي عينة لمادات كاو قدم حزو تسحيو زيصنحة تلميد زيصنحة لمادات سلازلو زيون كل حبرة تصنع جيجا مخانو كردو نافت حق مسمر كمس زيون بتعمي بزح سور زسدده بزح زمنات زصنحة عمل خاختاون سلازخنا زمل خاختازي نمدفع بحصير غزي زكال كوان تزيخنا ነገር ግን ኩሉ ህብረተሰብ ኩሉ ዝተምሃረ ማሕበረሰብ ብፍላይ እንደገና ናይ ሃይማኖት አባታት እውን ኣብዚ ኢዶም እትዮም ክሰርሑሉ ይዝግባእ ብጣዕሚ ብዝገርም መልክዕ ማለት እዩ እቲ ኣብ ሰብ ዝበፅሕ ዘሎ መፍርራጅ እውን ካብዚ ዝተልዓለ እዩ ኢልካ ምውሳድ ይከኣል እቲ ደቂ ሰባት ዝብኢኻ ቡዳኢኻ ጠቢብኢኻ ጋላኢኻ እናተባሃለ ብጣዕሚ ብዝገርም መልክዑ ዝንዛሕ ብተለምዶ ሰባት እናተገለሉ ዝመፅሉ እናተነፀሉ ዝመፅሉ እናተቀተሉ ዝመፅሉ ብዘይ ዋዕልዎ ብዘይ ስሞም ብዘይ ተግባሮም ብዙሕ ክፉእ ነገር ተባሂዎም ብዙሕ ወፅዓታት እናተፈፀሞም ዝፀንሐ እዚ እውን ኣካል ትድሕር ባህልና ስለ ዝኾነ ካብዚ ፈሊኻ ዘይረአ እዩ ማለት እዩ ስለዚ ብጣዕሚ ብዝሕዝን መልክዑ ኣነ እንታይ እየ ሰሚዐ እቶም ሃይማኖት ኣቦታት እውን ሓደ ሃይማኖት ኣቦታት እውን ኣፍቲ ባዕዳ ኣምልኾታት እውን ተሳትፎ ኣለዎም ዝበሃል ይሰምዕ እየ ብጣዕሚ ዝሕዝን ማለት እዩ ንሶም ታዮም እቲ ናይ ገጠር ማሕበረሰብ ብፍላይ
መብዛሕትኡ እቲ ናይ ገጠር ማሕበረሰብ ዋላ እቲ ናይ ሃይማኖት ኣቦታት ንብሎም ማለት እዩ ብትምህርቲ እውን ኣዝዮም ዝበሰሉ ኣይኮኑን ሓቅን ምዝራብ ማለት እዩ እቲ ናይ መፅሓፍ እቲ ናይ ሃይማኖት ትምህርቲ እቲ ኣብ መፅሓፍ ቅዱስ ዘሎ ትምህርቲ እውን ብደንብ ዘየስተማቐሩ ብዝግባእ ዘይተረድኡ ብቲ ልምዲ ተፀሊዎም ብቲ ልማድ በቲ ሕማቕ ልማድ ተፀሊዎም ዝፀንሑን ዝመፁን እስካዕ ዘኽትውን ግዳያት ኮይኖም ዘለው እዮም ማለት ክበሃል ይከኣል ማለት እዩ ክቡራት ተመልከትና ስለዚ ብፍላይ ድማ ብፍላይ ደቂ ሰባት ከማና እናረኣዮም ከምሳና እናበልዑ ምሳና እናሰተዩ ምሳና እናሰርሑ ምሳና እናተመገቡ ኩሉ ነገር ባህሎም ስርዓቶም ሃይማኖቶም ምሳና ምዃኖም እናርአና እናፈለጥና ብዓይንና እቲ ሓቂ እዚ እናሃለ እቲ ብዓይንና ዘይንርዮ ክንርዮ ዘይንክእል ድሑር መንገዲ ስውር እዩ እናተባሃለ ስውር ኣምልኾ እናተመለኸ ዘይርአይ መረጋገፅን መጨበጥን ዘይብሉ መቋፀር ሓቅን ትበሃል ዘይብሉ ከረድአካ ዘይኽእል ነገር ግን እዚ ቡዳ እዩ እዚ ጠቢብ እዩ እዚ ጋላ እዩ እዚ ባርያ እዩ ዝብሉ ኣዝዮም ዘሰክፉ ሽማሽም እናተዋሃበ እዩ ማለት እዩ ኣብ ሕብረተሰብና ንምቁፃሮም ዘፀግም ብጣዕሚ ብርክት ዝበሉ ሓደገኛታት ዝኾኑ ጎደእቲ ባህልታት እዮም ዘለው ክቡራት ተመልከትና ስለዚ እንታይ ኢና ክንብል ዘለና ማለት እዩ እቲ ዘሎ ጎዳእ ባህሊ ኩሉ ሪቆ ፀረ ውፅኢና እዚ ኣይጠቕምን እዚ ትክክለኛ ይኹንን እዚ ጎዳእ ባህሊ እዚ ሓሶት እዩ እናበልና እንተ ማሕበረሰብና ክርድኦ ብዝኽእል መልክዑ እናረዳእና ክቅየረሉ ዝኽእል መንገዲ ክንቅይሮ እዩ ዘለና ክቡራት ተመልከትና ስለዚ ኣነ ብጣዕሚ ዝገርመን ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ጭራ ዋጣ ዝወቅዕ ንዕሉ ጭራ ዋጣ መዘናግዒ እዩ ሙዚቃ እዩ ብዙሕ ነገር ትገልፀሉ እዩ ናይ ሓደ ማሕበረሰብ ማለት እዩ ነቲ ጭራ ዝወቅዕ ዋጣ ናይ ዋጣ ዘርኢ እናበልካ ሽማሽም እናሃብካ ንከይሰርሕ ንከይቅፅላ ታሞያ ንከይቅፅላ ዝግበር ብጣዕሚ ሓደገኛ ዝኾኑ ብጣዕሚ ጎደእቲ ዝኾኑ ልማዳት ኣለው ሓደ ሰብ ጭራ እንተለሚዱስ ዋጣ እዩ እዚ ናይ ዋጣ ዘርኢ ኣለዎ እዚ ናይ ዋጣ ዘርኢ ስለ ዘለዎ እዚ ዓልየቱ ንፁህ ኣይኮነ ዓፅሙ ረሳሕ ዓፅሚ እዩ ንፁህ ዓፅሚ የውልን እናበልካ እቲ ሞያ ንከይኽእል እቲ ማሕበረሰብ እቲ ብቲ ሞያ ንከይመሓደር ብጣዕሚ ኣዝዮም ኣሰከፍቲ ዝኾኑ ፀፍታት እናሃብካ ሽማሽም እናሃብካ እቲ ሞያ ንክገድፎ ይግበር ማለት እዩ ስለዚ እዚ ጥራይ ኣይኮነ ከምቲ ክብለኩም ዝፀናሕኩም ባርያ ዝብል ኣሎ ባርያ ማለት ብዘይ ገንዘብ ብዘይ ዓስቢ ብዘይ ዋጋ ብነፃ ዝሰርሕ ማለት እዩ ንደቂ ሰባት ንከምኡ ሰባትስ ንከምኡ ዓይነት ሰባትስ ደቂ ኣዳም ከምኡ ዓይነት ደቂ ሰባትስ ንሱ የገልግሎም ብነፃ ይሰርሐሎም እሱ ዝሰርሖ እሱ ዘምረቶ ብነፃ ንዑ ብዘይ ዋጋ ናቱ መገልገሊ ኮይኑ ሓደ ሰብ ናይ ሓደ ሰብ መገልገሊ ኮይኑ ዝነብረሉ ኩነታት ማለት እዩ ኩራተም ብጣዕሚ ዝገርም ሕዚ ሰልጠነ ዓለም ኢና ዘለና ብጣዕሚ ሳይነስ ኣብ ክንደይ ምርምራት ዝበፅሐሉ ሳይነስ ኣብ ዝለዓለ ናይ ምዕባለ ጠርዚ ዝበፅሐሉ ግዜ ኢና ዘለና ማለት እዩ ክቡራት ተመልከትና ስለዚ ኣብዚ ግዜ እዚ ኣብ ምድሪ ሓበሻ ግን እዞም ልማዳት እዚኦም ምቕፃሎም ብጣዕሚ እዩ ዘሕፍር ማለት እዩ ስለዚ እቲ ናይ ባርያ ዝብል ኣገላልፃ እኳ እቲ ዓልየት እዩ ከም ባርያ እዩ እናተባሃለ ይግለል ናይ ምግላል ናይ ተነፅሎን ኣካይዳ ይቕፅል እዩ ዘሎ ዋላ እቲ መግዛእቲ ሕዚ ዝተመሓየሸ ኣብዚ ሕጂ እዋን ዝተመሓየሸ ነገራት እንተሃለዮ እቲ ምግላል ግን ኣሎ ዋጣ እናተባሃለ ይግለል ባርያ እናተባሃለ ይግለል ቡዳ እናተባሃለ ይግለል ይንፀል ብፍላይ እቲ ዓፍዞም ናይ ጠቢባን ዝበሃሉ ዓልየት ዝበፅሕ ዘሎ ሓደጋ ኣብ ምንታይ ከብፅሕ ከይዱ ብጣዕሚ ሓደገኛ ናብ ካሊእ ሽግር ከብፅሕ ማለት ምክንያቱ እዞም ናይ ጠቢባን ዓልየት ቡዳ እናተባሃሉ ይቅተሉ ይግረፉ ይፈናቀሉ ይስደቱ ብጣዕሚ ኣሰካሕ ብዝኾነ መንገዲ ገዝኦም ይቃፀል ውላዶም ከይመሃር ይኽልኸል ብዙሕ ሽማሽም እናተባሃለ ማለት እዩ ብነፃነት ከይንቀሳቀስ ይኽልኸል ኣዝዮም ኣሰከፍቲ ዝበሃሉ ጎዳእቲ ልምድታት ካብቲ ማሕበረሰብና ሒዝዎም ዝፀንሐ ሕዚ እውን ብዝበኣሰ መልክዑ ይቕፅል እዩ ዘሎ ስለዚ እዚ ሕብረተሰብ እዚ ብኸመይ ኢና ክንغይሮ ብኸመይ ክቕየር ኣብዚ መንእሰያት ምሁራት ደቂ ኣንስትዮ ሃይማኖት ኣቦታት መንግስቲ ኣዝዩ ክሰርሐሉ እዩ ዝግባእ እዚ ጉዳይ እዚ ማለት እዩ ብጣዕሚ ኣስተሓሳሳብ ናብ ዝኾነ ደረጃ ይበፅሕ ስለ ዘሎ ማለት
كموت بالعلتا إكوية مساخة حويرو زتولده مساخة حويرو زنبر بودا حيل خات قتلو تلخص هذه الحفر نجر انتهى يلو بكورات تملكتنا أنقلتي حريقة أنقلتي عدنا بتعمل بزحزن ملكو مدرنا مدر حبشة قدستي عد صيون عد ساوت صيون قدستي عد هيمانوت تباهيلات فلت عدنا أزيوم بركت بزولو أنقلتي تبالاش الله كورات تملكتنا أنقلا عز الزمن زي بزسكف خناتات يزرع يزلو بتعمل نهر وسيخ زلو مالك محبرسنا أنقلا يوعلن محبرسنا كافة أرب العلم أنقلا إذا أمر الجزية بس إحنا لنا بسرو خمس فتعرينا ويا خمسو هستاي إندا تبهلنبر إحنا تعمل أخون فلينا نريه كنا والأنت حيم مناوني خيرهم اللخو يطيعو እሺ قالوا تايد مخانو نوع له حنت ነገር ህይወቱ ከቀየር ዘይخل ናትኻ ህይወት ከመገሪ ይቀይራል ካዝخل بخمي من قدسي هيوتو كم حايش زي خالصا ناتخا هيوت كم حايش الليل خانسخا بمنتها عينت من قديخ امين هاي تخيد زلقا يكلا يزقتلك يكلا يزبلعك بودا خوينو يكلا خير قتلو يكلا خمس غير حقينا بلا مريت حمس وازلو طنقالي بفلا يا مدر حبشه مالك زم قلت زيهم كطفون زخل من قد تناناديون زحشي كم هارو طرا يخونن كم هارو سلا زي يخلو كطفون زخل من قدي منغستو ناي وعلى سرعه حقن قريصو ሃይማኖት አቦታት ወንተ ሃይማኖት ጥንቆላ ስለተወግዝ ኩውገዝ ይዝግቦ በፍላይ እንደገና ጥንቆልቲ ሃይማኖት ተጸጊዖም በስም ሃይማኖት ዝነግዱ ስም አምላክ እናጣውዑ ጥንቁልና ስራሕቶም ዝሰርሑ ሃይማኖት ተጸጊዖም ሃይማኖት ዘታልሉ ሃይማኖት አቦታት እናታለሉ አነን ሃይማኖት ስራሕየ ዝሰርሕ እናበሉ ኣብ ሕብረተሰብና ኣዝዩ سف زي بالقفع بدل زوصح زلو طنقلتي فريم الله عدنا إذا طنقل هذه بدحور لم بزمصين محبرسبنا أو طنقل عنا خده خمسي حميمها خمسي عينة بقي إحراج خمسي عينة خدان تخدن خمسي عينة كبرتات خمسي عينة ملكة قبل خمسي عينة موسيقى درف النابلة ناقانت منفس ناي سيطان منفس نامص الناس حبه نحبرتسبنا زتال الطنقالي كطف يزلوا اتي طنقال زملخ محبرتسبنا ون كسرحل يزغبو سلازي كسامع زي خمزينا بالقا ازي سكاب زستحاخل حبرتسبنا يطفلو محبرتسبنا يغدالو كاب ساينس عالم رحيقلو عالمنا تونچفا أبزل على نايت أرز معبال بزوج حط الأوان نحنا بحاوشاوي عن نبهال سبات جن بفلاي توم أو هاجرسم نركب عبد عن حد جنيا زبهال ناي سيت عن بارنت ناي دحر بهالي بارنت ناي دحر لمدي بارنت وريقنا عنا نركب مالك سلازي زوم كجلسهم صنع كلهم بفلاي ناي تنقلا ناي عملخو بعد عملخو نولو عبستفا ليو منشورتات كيترفا نهايمانوت أقلقلت زوها ولهم بوتاتات كيترفا زوم تنقلت زيهم تسفح فيهم نتا هايمانوتنا ناس سوما زبالاشوا زلو سوما ناس رفوا زركو نتا بيت كريستيان كتنقو كقرفو كل يوم كوجد يزقبهم كصروا يزقبهم كنك على صوم يزقبنا كورات تملكتنا ولدنا عزوي بزحمة بزبال نا ولدنا ناولو عزوي مسكت زخانة بعد تقارينهم ينزلوا كنا ردهم يزقبنا أمان بزخانة من قد نسهم قناعاتهم نسهم يوعاتهم حقنا مثلهم جن اتلمادات كم عملهم نملخو كم هايمانوت نملخو اتزبال حقنا مثلو بسعن فلطهم بزي مفلاتهم بزي بقنعنا
ኣብ ወገናቶም ሓደጋ እናብፅሑ እዮም ዝርከቡ ኣብ ባዕሎም እውን ሓደጋ እናበፅሖም እዩ ዘሎ ንባዕሎም ንርእሶም ንነፍሶም እውን ሓደጋ እናበፅሖም እዩ ዘሎ ወለድና ማለት እዚ እንደገና ዓይኒ ሰማይ ዓይኒ መሬት ዓይኒ ሃይማኖት ዓይኒ ክብረት ካብ ኩሉ ዘትርፍ ስለ ዝኾነ ክንቃለሶ ሕጂ እውን ክንቃለሶ እዩ ዘለና ማለት እዩ ተን ዋና መሰረታዊ ዓንድታት ክንቃለሰን ዝግበአና ድሕር ልምድታት ማለት እዩ ብፍላይ ኣብዚ ንሰብ ሽማሽም እናሃብካ ምግላልን ምንፃልን ብጣዕሚ ሓደገኛታት ስለ ዝኾና ቡዳ ጠቢብ ባርያ ዋጣ ዝብሉ ብጣዕሚ ዘሰክፉካ ጨዋን ዘይጨዋን እናበሉ ዝነፃፅሉ ልምድታት እዚኦም ብዝለዓለ መንገዲ ክንቐርፎም ክነወግዶም እዩ ዝግበአና ክዝውን ማለት እዩ ካብኡ ቀፂሉ እንደገና እዚ ኣምልኾታት ናይ ሰይጣናዊ ኣምልኾታት بعينها زي تريهم بينها زي تشبطهم هم زي زبهال يكلا زبهال حلاوينا نوزي ناتوحاله يكلا زبهال عبز بحر زي زنبرولو ناتوحاله يكلا زبهال عبز قالاي زي زنبرولو ناتوحاله يكلا زبهال عبز قرب زي عبز عوي قرب زي ينبري ناتوحاله زي يحلونا ناتوحاله تحميما يمحرنا ناتوحاله بتعني بزحفر ملكو مسوات الناتجر رخا بقولعو محارينا عيد أوسن روا مصينا أب حملتي أموسنو كبابني ناي حفظ جنة ناي مصنوي ويتبررو محاري كمية مالت محاري قولعو محارين معبي يقولعيو شا እሺ ኣብ ዓድዋ የተወለደ ዝበሃል ታስቢት ክልተ ማናት ምስ ወለደት ሸይጣን እዮም ካብኡ ሓደ ናብ ዝመጽእ ሓደ ግን በዝበሉ ጠፊ ዝበሃል ኣዶኦም ከሰብዳ ሸይጣን ሰብያ ብኸመይ ዳ ሸይጣን ተወሊዳ ይበሃልሳ ከመይ ዝበሃል ቤና ድያ ደቂሳ ገለ ይበሃል ሞኒ ካብኡ ሸይጣን ስለፈራ ናብ ዝመጽእ እያ ሸይጣን ደፊራ ሸይጣን ተወሊዳ ካብኡ ሸይጣን ስለፈራ ሸይጣን ተወሊዳ ክልቲኣ ወሊዳ ሓደ ናብ ዝመጽእ ሓደ ምስ ኸይዱ እቲ ሓደ ሓውና ይከዱ ሓደ ሓው ኣብ ዓቀብ ስራሕ ካብ ህዛ ኣለው ደም ቢሆት ክልቲኤምስ ኣውራሮም ኣለዲ ሞይቱ ኣውራሮም ኣለዩ ኣለዩ ማይ ኣውራሮምስ ስለ ዝወታስ ሓደ ሓደ ነገራት ትብልና ስለ ማይ ሓርገጽ ኣውራሮም እንታይ ሽሙ እዚ ኣረቂ ግዛዕምዛ እንዳ ሕስካ ቆሎ ሕስካ ህፃን የለኸው ዓብይውን ዝሓመመት ኣሊኹ ይጥዕ እዩ ዘይመሰል እዩ ይበሃል ዲስ ወይስ ዝረኣኹሞ ነገር ኣሎ ህፃውን ተውና ኣለኺና ዝረኣየ ነገርስ የዝሓመ ሰብ ይእልኽ እዩ እዚ ክቕፅል ዘይግብኦ ኣዝዩ ሓደገኛ ዝኾነ ስለዝኾነ እዚ እውን ብዝለዓለ ትኩረት ጌርና ክንዋግኦን ክንቃለሶን እዩ ዝግበአና ማለት እዩ እዚ ልምድታት እዚ ካብ ሕዚ እንታይ እዩ ጥቕሚ ክርከብ እንታይ እዩ እስክንገርና በይዛኹም እዚ ጠቕላላ ክርድአኩም እንተኾይኑ ሓሶት እዩ ጉድኣት እምበር ጥቕሚ ዝበሃል ነገር የብሉን ስለዚ ክነወግዞን ክንቃለሶን እዩ ዝግበአና ኢና ክንብል ማለት እዩ ስለዚ ንሕና እውን ከም ሚድያ ዓለም ለኸ ትንሳኤ ጠቢባን ንዞም ከምዚ ዓይነት ልማዳት ክንቃለስ ኢና ብዙሕ ንቐፃል እውን ክንቃለሱ ኢና ኣርስና ኣበርቲዕና ክንቕፅለሉ ኢና ካሊእ ማሕበረሰብና እውን ዘይተረድአካ ማሕበረሰብና እውን ቀረብ እዚ ብፊት ንፊት ገጢምና ክንቃለሶ እዩ ዝግበአና ተቃለስ ኩልኻ ተቃለስ ናብቲ ንውር ናይ ህይወት መንገዲ ናብቲ ንውር ስርዓትና ንእተይ ናብቲ ንውር ዝኾነ ባህልና ንእተይ እቶም ጠቐምቲ እንብሎም ባህልታትና ሕዚ እውን ክነቐፅሎም ክነበርትዖም ክንጥቀመሎም እዩ ዘለና ንዓለም እውን ክነፋልጦም እዩ ዘለና እቶም ጠቐምቲ ዝበሃሉ ባህልና ማለት ብዙሓት ጠቐምቲ ዝበሃሉ ባህልታት ኣለውና ክብርታት ኣለውና ታሪክ ኣለና ጅግንነት ኣለና ሃይማኖት ኣለና እዚ ኩሉ ጠቃሚና ስለ ዝኾነ ንቐፃሊ እውን ኣበርቲዕና ክነቐፅሎ ንዓለም እውን ክነፋልጦ ኣብ ዓለም መድረክ እውን መንነትና ኣጉሊና ክነርኤሉ ክንሕብሕቦን ክነቐፅሎን እዞም ክገልፆም ዝፀናሕኹ ኣዝዮም ሓደገኛታት ዝበሃሉ ጎዳእቲ ልምድታትን ባህልታት ግን ክንቃለሶምን ንድሕሪት ቃሪፍና ቆሪፅና ክንድብርዮምን እዩ ዘለና እዚ መልእኽትና እዩ ክቡራትን ክቡራንን ተመልከትና ንሎሚ ሒዝናዮ ዝቐረብና ኣርእስትና ኣብዚ ዛዚምና ኣለና ክቡራን ተመልከትና
عبقالي بخالي تحسو خالي مدلاوات تماساسال تحسو زلو مالتي كساب نراخا كساب شعو سسنايو دحنكن عالم لخا تنساي طباباوያን እዚ ምድላው ብፉሊ ኣብ ምድሪ ሓበሻ ዘለው ጥበባውያንን ስራሕቲ ጥበቦምን ትኩረት ገይሩ ዝዳሎ ተደፊኑ ዝጸንሐ ዓቕሚ ጥበብ ጠቢባን ዳግም ንክል ዓለም ኣብ ጥበባውያን ዝበጽሕ ዝነበረን ዘሎን ምግላልን ተነጽሎን ንክተርፍን ዓሊሙ ዝዳሎ ዓለም ለኸ ትሕዝቶ ጥበባውያን ዝንጸባረቐሉ እዩ ዓለም ለኸ ትንሳኤ ጥበባውያን